بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ پہلی دفعہ چینل تے آئے ٻیٹھو تاں سبسکرائب کر گھنو، ولا ویڈیو شروع کرنوں۔ اگر تساں کہیں رنگینی، کوئی پوزا پنگا، کوئی دھما چوکڑی، کوئی اس قسم دی چیز دی تلاش ہے تو اے چینل تہاکوں شاید خوش نہ رکھ سڳے۔ میرے چینل کوں وزٹ کرو۔ میرا ماٹو ہے کہ میں مستند اور معاشرے دی مثبت پہلو تہاݙے سامݨے پیش کراں۔ اگر کوئی ہک انسان ہی پازیٹیو تھی ڳیا میری ڳالھ دے نال تو میرا مقصد ایہو ہے وے۔ کل سیلاب متاثرہ علاقے دا ہک بھرا میکوں ملے، میں اوں کولوں سیلاب دا حال احوال گھدم۔ اوں میکوں کجھ ڳالھیں ݙسائن جیڑھے میں تہاݙے نال شیئر کرݨ چاہنداں۔ ڳالھ اے ہے کہ اساں برباد تھی کے، لٹیج کے، تباہ تھی کے وی انسان بݨݨ دی کوشش کائنی سے پئے کریندے۔ اللہ تبارک و تعالیٰ دا ارشاد ہے کہ میں اپݨے انسان نال ماء کنوں وی، سکی ماء کنوں وی 70 گنا زیادہ پیار کرینداں۔ تے تہاکوں اے ذہن اچ ہووݨا چاہیدے، ماء ای ہوں ویلے چماٹ مریندی ہے ٻال کوں، جیڑھے ویلے ٻال اونکوں شدید تنگ کریندے۔ اے سیلاب، اے آفتاں، اے چیزاں، اے آزمائش ہن۔ میں تہاکوں مسلمانیں دے ایثار دا ہک واقعہ سݨوینداں، غالباً کمی بیشی the advance معذرت چاہنداں۔ جنگ یرموک دی ڳالھ ہے کہ ہک خاتون آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ پیش تھئن کہ میں جنگ دے زخمیاں کوں پاݨی پلاوݨ چاہندی ہاں، اجازت مرحمت فرماؤ۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پردہ کر کے ونڄݨ دی اجازت ݙتی ہے۔ انہیں مشکیزہ چاتے ونڄ کے زخمی بے شمار جیڑھے زمین دے اتے زخم اچور پئے ہن، انہیں کوں پاݨی پلاوݨ شروع کیتے۔ پہلے بندے کوں پاݨی ݙیوݨ لڳی ہے تاں آواز آئی ہے نال آلے زخمی دی کہ پاݨی میکوں وی پلیسو۔ پہلے بندے نے آکھیا کہ میݙے اوں بھائی کوں پہلے پاݨی پلا۔ اونکوں او پلاوݨ لڳی ہے مشکیزے چوں، نال آلے زخمی دی آواز آئی ہے کہ پاݨی میکوں وی ݙیسو۔ ݙوجھے بندے نے آکھیا پہلے میݙے اوں بھائی کوں پلا۔ جیڑھے ویلے اوں بندے کوں پاݨی پلاوݨ لڳن، اوندی روح پرواز کر ڳئی ہے۔ او لپکی ہے ݙوجھے آدمی دی طرف کہ اینکوں پاݨی پلاواں۔ او وی شہید تھی چکا ہا۔ پہلا بندہ وی ایویں شہید تھی چکا ہا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے علم وچ جلے واقعہ آیا، آپ نے ارشاد فرمایا کہ میری قوم دے وچ اے ایثار اور اخوت دا جذبہ رہ ڳیا تے کوئی آفت میری قوم دے اتے آ نہیں سڳدی۔ اوں بھرا نے میکوں ݙسایا کہ ہک صاحب ثروت دوست ساݙے نال رابطہ کیتے کہ میں اتھاں آ کے سیلاب متاثرین کوں نقدی دی صورت وچ ہیلپ آؤٹ کرݨ چاہنداں۔ اساں اونکوں جگہ پرووائیڈ کیتی ہے، خدمت کیتی ہے، لوگ آ ڳئن، انہیں رقم تقسیم کرݨ شروع کیتی ہے۔ اوں 20,000 ہک خاندان دے سربراہ کوں ݙیوݨ دا شروع کیتے۔ اوں بمشکل پنج ست آدمیاں کوں پیسے ݙتے ہن۔ آہستہ آہستہ ہجوم بے قابو تھیوݨ پئے ڳئے۔ گالم گلوچ شروع تھی ڳئی ہے، دھکم پیل شروع تھی ڳئی ہے۔ نوبت اتنا پہنچی ہے کہ اوں آدمی کوں محسوس تھئے، شاید میں ہݨ آپ محفوظ کائنمی۔ لہذا اوں دھرک کے اپݨی گاڑی اچ ٻیٹھے، زبردستی شیشہ چڑھائے سی گاڑی دا اور اتھوں روانہ تھی ڳئے۔ اوں آکھیے میݙے سامݨے، تساں وی سوشل میڈیا تے مختلف ویڈیوز اچ ݙیہدے پئے ہوسو، گاڑیاں امداد ݙیوݨ ویندین، ترائے چار آدمی ہوندن، متاثرین یا جیڑھے لوگ اتھاں موجود ہوندن، سینکڑے دی تعداد ہے، او ہلا ٻول ݙیندن۔ کوئی کٹو چاتی ویندے، کوئی کارٹن چاتی ویندے، کوئی شاپر چاتی ویندے، کوئی پتہ نہیں او متاثر ہے کائے نہیں، حقدار ہے کائے نہیں۔ ترائے چار پنج آدمی عملے دے بمشکل ہوندن، او 200 آدمی کوں کیویں ہینڈل کرن؟ او بیچارے اپݨا ہک پاسے تھی کے کھڑ تھیندن، جلے ہر شے لٹیج ویندی ہے۔ او ہݨ تھوڑا جیہاں سوچݨ دی ڳالھ اے ہے کہ جیڑھی تہاݙا نہ او سونہاں ہے نہ رونہاں ہے، او ہک ایثار دے جذبے دے تحت ایز اے مسلم بھرا تہاکوں سمجھ کریں، متاثر سمجھ کریں، تہاݙی امداد کرݨ آئے، بغیر سݙے آئے، بغیر ہیندے آئے۔ اگر او میکوں نہیں ݙے پیا سڳدا، تو او میݙے کہیں بھرا کوں ݙے ویسی، کہیں ہمسائے کوں ݙے ویسی، کہیں وسیبی کوں امداد ݙے ویسی، ݙیوݨ ݙیو۔ تساں جیڑھی ہنگامہ آرائی یا وتیرہ اختیار کر گھندو، ٻئے ڄہاڑے کون ہوسی تہاݙی امداد کرݨ؟ تھی سڳدے تہاݙے رویے ݙیکھݨ واسطے ہی اللہ تعالیٰ نے اے وقتی مصیبت جیڑھی ہے نازل کیتی ہووے۔ تساں جس قسم دا مظاہرہ کریندے کھڑو، کائیں آوݨے تہاݙی خبر گیری کرݨ، کائیں آوݨے تہاݙا احساس کرݨ، تہاݙی امداد کرݨ۔ یار ڳالھ اے ہے کہ اساں مظلوم، مقہور اور مجبور، لاچار تھی کریں وی اپݨے رویے نسے بدلیندے تے اساں کݙاں سکھسوں؟ او کیڑھا قدم ہوسی جیڑھا ساکوں سکھݨ دے اتے مجبور کریسی؟ کائنڈلی اپݨے رویے بدلو، اللہ تعالیٰ دی ناراضگی کوں دعوت نہ ݙیو۔ میں شہر ڳیا ودا، میں ہک ڳالھ کریساں کہ روڈ بݨدا پئے کڑیہ گاموں کولوں ڄام پور تک۔ تساں اپݨی کروڑ، 80 لکھ، 50 لکھ، 60 لکھ دی گاڑی دے وچ اے سی چلا کرائیں، شیشے چڑھا کرائیں، شوٹم شوٹ ٹپدو۔ اے جیڑھے مسلمان تہاݙے بھرا غریب موٹر سائیکلیں دے اتے سفر کریندے ودے ہوندن، انہیں کوں ادھ کلو مٹی کھاوݨی پوندی ہے۔ اے گھر آندن، انہیں کوں گھر والے سنڄاݨدے کائنی، اتنی مٹی ہوندی ہے۔ کائنڈلی، روڑا پتھر وی ہے، روڈ زیر تعمیر ہے، تھوڑی جیہی اپݨی سپیڈ گھٹ رکھی کرو، ایں نیت نال کہ مسلمان بھرا ݙوجھیاں کوں تکلیف نہ پہنچے، ثواب کما گھدا کرو۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات علیم اور خبیر ہے، او ڄاݨدی کھڑی ہے۔ ساݙے سارے رویے اتھاں لکھیندے پئن۔ کائنڈلی مزید اللہ دی ناراضگی کوں، اللہ دے عذاب کوں دعوت نہ ݙیو۔ ٹھیک تھی ونڄو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔